انهن دوستن کي جيڪي توهان جي آڏو غلطيون به ڪن، اهي پنهنجي غلطي کي تسليم به نه ڪن، ڦر به توهان انهن کي موقعو ڏيندا آهيو ته بابا هل خير آهي اسان توکي معاف ڪيو هل ٺيڪ آهي هاڻي ٻيهر نه ڪجانء. ڏسو نه اهو توهان هٿ سان پنهنجا سڪون تباهه ۽ برباد ڪندا آهيو. ياد رکو اي جوان جي اولاد! جيڪو انسان توهان جي آڏو پنهنجي غلطي ڪري به غلطي کي تسليم نه ڪري اهو انسان توهان جو ڪلي ڪانڌي به نه ٿيندو. رب جي ذات جو قسم مان غلط ڳالهه ڪونه ٿو ڪيان اي جوان جي اولاد! انهن انسانن کي توهان ئي هٿ سان خراب ڪندا آهيو، توهان ئي انهن کي بار بار موقعا ڏيندا آهيو جيڪي توهان جا ذهني سڪون تباهه ۽ برباد ڪري ويندا آهن، توهان کي ڊپريسر جي شڪار تي پهچائي ويندا آهن. ياد رکو اي انسانو! انهن انسانن کي جيڪڏهن توهان بار بار موقعو ڏيندو نه ته اهي انسان توهان کي ٽشو پيپر وانگر جيئن ٽشو پيپر آهي نه دٻي مان ڪڍي منهن منهن اگهي اڇلي ڇڏ بهرحال اهي انسان ائين ئي توهان کي سمجهندا. انهن انسانن کي پنهنجي لائيف مان اهڙي طريقي ڌڪاريو جيئن اهي انسان سبق سکي وڃن ٻين تاڻي اهي نصيحتون پهچائن ته واقعي يار ائين نه ڪجي دوستن سان. اگر ائين نه ته به اهي انسان توهان جي مصيبت جي ديوار کڙي ٿي ڪندا، اهي انسان توهان جي مٿئون مشڪلاتون پيدا ڪندا. منهنجو چوڻ جو مقصد اهو آهي جيڪو انسان هڪ دفعو غلطي ڪري اهو پنهنجي غلطي تسليم نه ڪري اهو انسان ٻيهر جيڪو آهي نه غلطي نه ڪندو آهي غلطان ڪندو آهي جنهن ۾ توهان جا سڪون به تباهه ٿي ويندا آهن، توهان پنهنجو پاڻ کي سوچن ۽ پريشانين ۾ وجهي ڇڏيندا آهيو، ڊپريسر ۾ هليا ويندا آهيو. ياد رکو اهي ننڍين ننڍين ڳالهين مان انسان وڏين وڏين ڳالهين تي پهچي ويندو آهي، وڏين وڏين ڳالهين تي پهچڻ کان پهريون ان ليڪچر تي عمل ڪر، رب جي ذات جو قسم جيڪڏهن تون زندگي ۾ ڪامياب نه ٿئين جوان جي اولاد تون منهنجو سر قلم ڪري ڇڏ. اهڙن انسانن کي فالتو سمجهي پنهنجي لائيف مان ڪڍي ڇڏيندا ڪيو شو اهي ٽائيم پاس هوندا آهن منهنجا سهڻا ٽائيم پاس اهي ڪنهن کي به فائدو نه ڏيندا آهن غذا نه ڏيندا آهن اهي جيڪو تون آ سو گهڻو ڪجهه آ باقي جيڪو اهو آ نه ٽائيم پاس اهو ائين سمجهه ته بس هڪڙو سچو نه آهي ڪوڙو ٺڳ فراٽي انسان آ. اهي توهان جي اهميت نه رکندا، اهي توهان جي اهميت کي ڏس نه ويليو ئي نه ڏيندا، توهان کي هڪڙو ويليو معنيٰ هڪڙو جيئن سمجهن نه انسان آ، هي توهان کي اهي انسان ئي نه سمجهندا، توهان ڪهڙي به ڀري محفل ۾ ويٺا هوندؤ، توهان جي آڏو معتبر دوست ويٺا هوندا، خدا جو قسم انهن جي آڏو به اهي توهان جي عزت لاهي سگهن ٿا، اهي انسان ڇو جيڪي پنهنجي غلطيون ڪري به غلطي تسليم نه ڪن، انهن کي توهان ئي ته هٿ سان موقعو ڏنو آ، چئو بابا خير هاڻي ٻيهر نه ڪجانء، اهو هاڻي ڏس نه توهان جي غلطي آ. توهان انهن کي ٿورو وقت ڏيو. ها، جيڪڏهن توهان کان سنگت واري جي آڏو غلطيون ٿيون ته جيڪڏهن توهان هڪڙو سمجهو ٿا ته سٺو دوست آهي، ان جي در تي به لڙي ان کي پرچايو بابا هل خير آهي اسان غلط آهيون، اسان کان غلطي ٿي آهي انشاء الله ٻيهر نه ٿيندي. توهان انهن جي آڏو به غلطي تسليم ڪندو نه اهو انسان اڃا وڌيڪ ڀلو ٿي ويندو. غلطي تسليم ڪرڻ به هڪڙي وڏي سٺي ڳالهه هوندي آهي. اها ئي ته انسانيت آهي جيڪو انسان غلط ٿي ڪري به پنهنجي غلطي کي تسليم ڪري. اهو انسان پنهنجي سنگت ۾ عزت پائيندو آهي. اهو انسان سنگت جي آڏو هڪ معتبر هوندو آهي. اهو انسان هڪ سنگت جي آڏو خدا جو قسم سنگت هر مصيبت ۾ توهان جو اهو سهارو ڏيندي، ساٿ ڏيندي جيڪڏهن توهان پنهنجي غلطيون دوستن جي آڏو، پنهنجن جي آڏو، جاتي به ڪنهن مسئلن ۾ هجو پنهنجي غلطي تسليم ڪيو انشاء الله تبارڪ الله توهان پاڻ اهو معجزو اکين سان ڏسندو. جزائڪ الله خير مع السلامه.